سلام گلیں چاروکاں، ہر کجا ئے وش سلام۔ عجیبیں سلسلہ اے، عجیبیں سلسلہ اے۔ ما اتکیں ہوٹل یا کہ بٹ اے انچیں چیزے۔ تو جاگہ نہیں، مردم کاؤنٹر یعنی نادینتا۔ سلامت بات، وشیں سینے مردم شما ہم درشان کنتے۔ دگہ شما حال کنے، شما وش ئے، سلامت ئے۔ پلیز منی چینل ءَ سبسکرائب کنے، ولید داؤد۔ ما شما وتی جند بلوچاں اور بلوچ راج ءَ چہ ہمے امید کشاں کہ منی چینل ءَ سبسکرائب کن، لائک کن، کمنٹ کن، شیئر کن۔ ما دیما گیشتر کار کنیں، محنت کنیں پہ راجا، پہ قوما، پہ راجا، پہ قوما۔ اے گپ سیاست اے ہو۔ اے گپ مردم ءَ جان بزاں ہچ نہ کن۔ بلے منی نیت ہمیش کہ انشاءاللہ من پہ شما کار بکناں، دیما وتی بلوچی زبان ءَ دیما ببراں۔ چار مردم مئے زبان ءَ اگر بزانت، ہاں، یوٹیوب توکا کائے برائے پلیٹ فارم لازم مارا بجا ہم کاراں۔ شمارا اللہ سلامت کنات، وشیانی منگیرا کنات، ہچ گم مدیات۔ یعنی ہمے دعا ایں۔ تو من نشتگاں کاؤنٹر ءَ انتظار ءَ چاول ءَ، انشاءاللہ کیت۔ من گوں شمارا شیئر کنانی۔ اور اللہ شمارا سلامت ہر کجا ئے۔ ہمیشہ گلیں چاروکاں، بٹ اتکگ انجوائے کنگا کاؤنٹر ءَ۔ اولی لوگ ءَ شمنا۔ زبردست بریانی۔ اور زبردست۔ بیمار نہ ایں، چیز لو۔ ہم سوچا کہ مجھے گلیں چاروکاں ما انجوائے کنگا۔ اور منی ہمراہ جو کیمرہ مین ہے، ہم تو بٹ انتظار ہیں۔ بلے کہتے ہیں وارتے۔ ہر کجا ئے تو خیر بدارے گا۔ من ولید داؤد ءَ اجازت۔ پدا کو دگہ قصہ یا شمارا شیئر کنیں۔ مئے چینل سبسکرائب کنیں ولید داؤد اور لائک اور شیئر بکنیں۔ اور شمارا ریکویسٹ ہے ہر بلوچ چینل سبسکرائب بکنیں۔ اللہ۔ واجہاں اور ما چہ ہوٹل ءَ ابتاں پارک و ماشین اتکاں ادا۔ ناہیں یعنی کچگی سک مزنیں بے انتہا۔ تچ کیمرہ چماں ما شمارا انچو پیش داشت نہ کناں۔ بلے یک بلاہیں نظارگے کچگے ڈولداریں۔ اودا کہ پساں۔ من ٹیلیفونی گپا شما گپت نہ کو، کیپچر نہ کو۔ ادے پساں بچار چونے ادب داریں پساں۔ بے شپانکا یعنی بے شپانکا یلیاں اور آ دیما آہیں گل نہیں ہو۔ بالکل شن دور دورش میں بچارے۔ بغیر منا چہ ادا کس نیستیں۔ دور دور آ شپانک تو نہ گندے۔ ہاں۔ تو نشتہ۔ شاید ہمے شپانک تو من نہ دیستگاں۔ ہاں۔ اے وجہ ڈگار وشیں جاگہے بہتریں۔ پکنک پوائنٹ ہم بوت کن اے جاگہ۔ السلام علیکم سندھ ماڑو ہاں، سندھ بلوچ۔ من گوں اے کلاہ پورا زرداریاں۔ سندھی ماڑو یاں، بلے زرداری بلوچی۔ تو ما اے ڈگاراں ترگایاں، یعنی باز انجوائے کنگا، سک باز۔ ادا ہر وقتا صادق نور سیادیاں منی گوازت کیں، دازن نندوکیں۔ ہر وقتا منی ہمراہ ادا ہما بیتا۔ تو آ انو گترائیں، کارائیں۔ اللہ یہ سلامت بکن۔ تو ما ہما یاداں اتکائیں ڈگار چارے، انجوائے کو۔ ادا یعنی چو، یعنی آ دیم چو شکوائی روے، میں لوگ کایاں۔ تو ما اتکیں ہمدا۔ سندھی ماڑو، سندھی، سندھڑے سندھڑا۔ اور باز افسوس سرا من اے گپا کنگا، من گوشاں اے سیاہیں آپ سرا چے اے کشت کشاری بیتیں۔ ہاں؟ سیاہیں آپ۔ یعنی سیاہیں آپ، یعنی جو آپ جان شودگا استعمال بی، مخلوق ءِ عوام ءِ، شاں انچیں ترتیبی ایشی نا، ہرکا وتی پدا ڈگارا انچیں ترتیبیا ہمیں آپا کاریتے۔ تو پدا چوشیں یعنی ڈگار مضبوط، یعنی سمات نہ لوٹی، پدا گڑا اے ڈگار سمات نہ لوٹی۔ ویڈیو چماں انچو آڑے نہیں، بلے یعنی ما گندگا آں، اے باز خوبصورت ہیں، یعنی بے انتہا خوبصورت ہیں۔ مارا یعنی وڈیرا میں جندا مجنا۔ ہو۔ کہ ما شن ڈگار سرا یلیں۔ وانچو ترگاں پورا زیارت کر لگیں۔ ہاں۔ ہاں۔ بے انتہا ڈولدار ہیں۔ اور اودا سئے مردم نشتہ مرو، ہمیشاں جستی کنا، بارے بھائی، یہ چون ایشی سسٹم؟ واقعی آپ ہمدا چہ پیداکی۔ شاں دشیں صافیں آپ ہم مسئلہ داڑ کتا۔ گٹرے آپ ہم ظاہر ہیں۔ زانگ نبی مسئلہ چی ہیں دا۔ مسئلہ رویں ہمیں واجہاں جست کنی کہ ڈگار انچکیں جاگہ ماشاءاللہ۔ اے ہوں کا اے بلے ادا ورگی چیز نہ میرا جوڑ نہ بی، درو پسانی کایاں۔ اے پسانی واسطہ کا جوڑ کنگ بی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نیاز براہوگی صاحب ہمارے ساتھ ہیں ابھی۔ نیاز، آپ یہاں کیا کر رہے ہو ابھی؟ ہم لوگ یہاں بکری چرا رہے ہیں۔ اچھا، یہاں بکری چرا رہے ہو۔ یہ کون سا جگہ ہے؟ یہ بلوچ کالونی ہب۔ ہب میں بلوچ کالونی ہے، یعنی بلوچستانی جگہ۔ یہاں پہ یعنی آپ بکری چراتے ہو؟ ماشاءاللہ۔ یعنی یہ آپ کے بکری، وہ جو وہاں پہ کشت کشاری ہو رہے ہیں، وہاں پہ نہیں جاتے؟ نہیں۔ کیوں نہیں جاتے وہاں پہ؟ آپ نہیں چھوڑتے ہو؟ ہاں، اچھا، ماشاءاللہ۔ من گوشتگا کہ یعنی پاس انچو یلا، یہ دوئیں واجہاں گون، ہاں۔ اچھا، اور یہاں پہ کس چیز کا کشت کشاری ہو رہا ہے؟ یعنی گٹر کے پانی سے؟ جی۔ اچھا، گٹر کے پانی سے، ماشاءاللہ۔ اور ہاں، بہت اچھی بات ہے۔ اور یعنی آپ پڑھ رہے ہو، نہیں پڑھ رہے ہو؟ پڑھ رہے ہیں۔ ہاں، کتنے میں یعنی ماشاءاللہ؟ ہاں؟ کتنے میں؟ یعنی کیا پڑھ رہے ہو؟ اسلامی یا مثال اسکول میں کتنے میں پڑھ رہے ہو؟ کلاس کون سا ہے؟ اسلامی۔ اسلامی پڑھ رہے ہیں، ماشاءاللہ۔ چلو، یہ آپ کا نام نیاز؟ جی۔ نیاز جان تھا، تھوڑا سا انٹرویو دے دیا کہ یہاں بکری چرا رہی اور کہ وہ وہاں بھی بکری چرا رہے ہیں اور یہ دوست لوگ ہیں، یہ بھی بھاگ رہے ہیں۔ ہاں، دیکھو ماشاءاللہ، انٹرویو نہیں دیکھ رہے ہیں۔ چلو، اللہ آپ کو سلامت رکھے۔ شما ہر کجا وشین منگیرا باتیں، نوں ما شمارا کناں اجازت گوں نیاز جانا اور اللہ شمارا سلامت بکاں۔ اور میں بس میں یقین گپی، میں چینل سبسکرائب بکنے اور میں چینل لائک اور کمنٹ بھی دیے۔ ہر کجا اللہ میں۔ پدا واجہ ما اتکیں شپ نظارگیں بلوچستان کیفے ءَ۔ تو ادا شورما یعنی ہم اڈ بیتی۔ بلوچستان کیفے ءَ شوقیں شورما شمارا دست کپی۔ 90 روپیہ ءَ۔ تو اے قصہ ہم بچار تو۔ اشیا یعنی نان زوراں، بریڈ نان ای اور گوشت زوراں اور دورو زوراں اور ہیار اور گزرے کو اور دگہ سوریں ایٹمی اور اشیا پدا دگہ بازیں چیزے جنن تے کچپ مچپ اور یہ بھی تے تیار۔